عمرہ کر کے آئن، پچھیا ہے، ست قدماں دا فاصلہ ہے۔ نانے دی ذری کوں کتنے؟ ایویں دروازہ، ایویں دروازہ جو کھولو نا، سامݨے نانے دی ذری ہے۔ بابے علی کوں جو پتہ لڳے نا، تیکوں تاں پتہ لڳسی بدمعاش اڄ کیویں ٻولیندی رہی ہے۔ بابے علی کوں جو پتہ لڳے ہا نا، رووݨ پئے ونڄے نا۔ آکھے نا، حسن بچݨا، اپݨی بھیݨ کوں ونڄ آکھو، توں علی دی دھی ہے۔ فرمایا، بابا کیا وجہ؟ فرمائے نے، نا میرا بچڑا، انہاں کوں آکھ، نماز عشاء پڑھݨ توں بعد جیلے رات دا پردہ چھا ویسی، میں علی آپ گھن ویساں۔ ہائیں جیلے رات ڄم ونڄے ہا، اللہ گواہ ہے، منبر تے کھڑا، میں گناہگار اکھیں نال پڑھے، آپ مولا علی آوے ہا، حسن تے حسین، بھیݨیں کوں آکھو تیاری کرو، میں انہاں کوں گھن ڄلاں۔ ہائیں ایران دا عالم دین ہے، او اپݨی کتاب ہی لکھے، علی دی دھی ایݙی وݙی پردہ دار ہئی، میریاں ماواں تے بھیݨیں پردے دا خیال رکھا کرو۔ اے بابا اڳوں ٹریا، حسن سڄوں، حسین کھٻوں، درمیان اچ ہووے ہا عالیہ۔ میکوں عزت خدا دی قسم ہے، کیا ہکا چادر پا کے ٹریا؟ ایرانی عالم لکھدا ہے، علی دی دھی اپݨے جسم تے ݙو چادراں پاوے ہا۔ وت جو ٹرݨ پووے ہا نا، کوئی ویلا یاد آوے سا، تیسری چادر ماں زہرا دی اوڑھے ہا۔ بس ہݨ نقشہ بݨا، ہݨ سر تے چادر کوئی نہیں، وال کھلے ہوئے ہن، ہتھ پسے گردن ٻدھے ہوئے ہن۔ سجاد روندا ودے تے نقالی نقلاں ودے کریندن۔ شام آ ڳئی ہے، نعمان جو پچھیا، سجاد اتنا روندا کیوں ہے؟ فرماوے نا، نعمان میکوں نہیں بھلدا بدمعاشاں دا رش تے ماواں دا ٹرݨا۔ اللہ گواہ ہے جوان، میں ݙو وین کرݨے تے کوشش کرݨا ہے۔ اے ݙسا کنوں اکبر دا سر، کنوں قاسم دا سر، کنوں حسین دا سر۔ بھیݨیں دی کیا لدھائی نہ زینب دی چادر۔ سینے تے ہتھ مارنا۔ میں آہدا ٻیٹھاں، بھراواں دے سر نوک نیزہ تے آئے نا۔ اوئے علی دی دھی شام آ ڳئی ہے۔ میں تیݙے کول پچھدا، جیلے شام آئی ہے، سجاد اچا روندے نا، آہدے نعمان زمین پھٹ ونڄے ہا، آسمان ڈھہہ پووے ہا، میں منظر نہ ݙیکھاں۔ او پچھدے آئے سجاد، کیڑھا اوکھا منظر آ؟ فرمیندن کوئی نیزے چا کے بھڄ پووے نا، کوئی تاڑیاں مارے نا، ہس ہس کے آکھے نا، جیڑھی بدمعاش اڄ ودی ٹردی ہے۔ اچیاں کوکاں مارنا، سینے تے ہتھ مار، اللہ زندگی ݙیوی۔ فرمیندن میں مر ونڄاں، میکوں ماں نہ ڄایا ہووے ہا۔ اے ہسدے آئن، میݙیاں ماواں جھڑ پوندیاں ہن۔ اے میں تیݙے کول پچھدا، میں تیݙے کول پچھدا، جیندے ہتھ ٻدھے ہوئے ہوون، او بدمعاشاں چ جھڑ پووے، او شریفا، علی دی دھی بدمعاشاں چ ایویں ٹردی آ، جیویں حسین اکبر دی لاش۔ اللہ ٻہوں ݙیوی، سر دا ماتم کر۔ میں ہزار دفعہ آکھاں، میں آہدا رہنا، جیلے شام جھڑ ویندی آئی، ہکل مار کے آہدی ہوسی، حسین۔